अस्सलाम वालेकुम दोस्तों, ये कुर्ब में मकतबा है, मकतबतुल जवादैन अल आमा। इसकी ओपनिंग टाइमिंग है सुबह 8 बजे से लेकर रात के 9 बजे तक। सिवाय जुमा के सब दिनों में ये ओपन होता है। ये मकतबा है, इस मकतबा को देखते हैं अंदर से। किताबें रखी हैं, मज़ार के कुर्ब में किताबें हैं, अहादीस शिया, ये शिया हदीस के ऊपर जो किताबें हैं वो ये हैं, और ये अशार की किताबें हैं। बाक़िर मजलिसी की किताब है बहरुल अनवार, और ये इसी तरह ऊपर ये जो अहादीस से मुतालिक अल-फुरू मिनल काफ़ी, ये सब शियों की जो किताबें हैं यहाँ पे रखी हैं। सुन्नियों की तफासिर ये रखी हैं, और ये आपको हैरत होगी ये सुन के कि ये जो मकतबा है ये आम मकतबा है। यहाँ पे शिया किताबें भी हैं और सुन्नियों की किताबें भी हैं इस मकतबे में। अस्सलाम वालेकुम दोस्तों, उम्मीद करता हूँ आप खैरियत से होंगे। हम काज़िमिया में थे, इमाम जवाद अलैहिस्सलाम और इमाम मूसा अल-काज़िम अलैहिस्सलाम की ज़ियारत है, और ये वहाँ से बाहर का इलाका है। और मेरे साथ यहाँ के इराक़ी दोस्त ही हैं, ये इनकी गाड़ी है, और ये मोहम्मद मशकूर भाई हैं। मोहम्मद मशकूर, कैफ़ल हाल? अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन बखैर माशाअल्लाह। اليوم تشرفت أنا إلي الشرف بزيارة أخي وصديقي العزيز فضل الرحمن أبو وامق من باكستان، وزادنا شرف حضوره. وأنا الآن متوجهين من الإمام موسى بن جعفر سلام الله عليه بعد إنهاء زيارة الإمام إلى البيت لتناول طعام الغداء، ثم بعدها العودة لزيارة المراقد العتبات المقدسة. ما شاء الله أخي العزيز، تشرفت بمعرفتك أيضا وبلقائك، وكنت مشتاقا جدا بباكستان بلقائك، والله يعني تشرفت جدا. إلي الشرف، احنا بالعراق هنا طبعا نرحب بيك ترحيب حار، أخونا وصديقنا العزيز من دولة باكستان، الصديقة والشقيقة المسلمة، أو أخونا فضل الرحمن اللي أنا متواصل وياه من سنوات طويلة، ولكن طبعا هذه المرة الأولى اللي أتشرف برؤياه مباشرة، يعني مو عن طريق الهاتف. नाम ये कह रहे हैं कि हमारी ये पहली मुलाकात है, और हम पहले राब्ते में थे मोबाइल के ज़रिए से, लेकिन आज ये पहली दफ़ा हम यहाँ पे मिले हैं। अख़ी मोहम्मद मशकूर, अशाब अल-इराक़ी तय्यब जिद्दन, व यानी अहलुल बैत यजमऊना। صحيح كلامك أخي العزيز، محبة أهل البيت سلام الله عليهم هي رابط كبير جدا يربط أبناء الإسلام والمسلمين والشعب العراقي. كما تفضلت أخي عبد الرحمن، شعب طيب. فضل الرحمن عفوا، شعب طيب ويحب شعوب الأرض عامة يعني، فما بالك الشعوب المسلمة أشقائنا المسلمين. وأكرر ترحيبي واعتزازي بأخوي فضل الرحمن طبعا، وأخوانه وأصدقائه اللي كانوا معاه بالحملة، لكن ما حصل لي الشرف انه اشوفهم واتشرف برؤياهم. ما اعرف يعني السبب انه اللي امتنعوا عن الحضور، لكن الحمد لله والشكر اخونا فضل الرحمن معانا، وحياك الله بالعراق. شكرا جزيلا اخي العزيز، حياك الله وبارك الله فيك على هذه الاستضافة وعلى هذه الجهود الطيبة. بارك الله فيكم وفي أرض العراق الشقيقة الطيبة، بلد العراق وهو بلد الأنبياء والصالحين والأولياء وأهل البيت عليهم السلام، وكنا إخوة الإسلام، إخوة المسلمين، والأولى يعني نحن الإخوة في الإنسانية.
لا فرق بين الإنسانية، الباكستاني والهندي والأمريكي والعراقي كلنا إنسان. وهذا يعني الألوان يتغير ولكن لا يتغير الإنسانية. أكيد صحيح. والأفضل يعني أهل البيت عليهم السلام أئمتنا وأئمة الهدى وأئمة الإنسانية، تعاليماتهم تعاليم أهل البيت هو تعاليم وأخلاق الإنسانية الجميل. شكرا جزيلا أخي العزيز، بارك الله فيك. شكرا أخي العزيز، حياك الله وبياك. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. ممكن تعرفني بنفسك؟ نعم، اسمي فضل الرحمن من باكستان، وابن محمد أمين الحق القادري. ما شاء الله. كم يوم لك في العراق؟ تقريبا أسبوع واحد كامل. أسبوع كامل. هذه زيارتك الأولى إلى العراق؟ نعم. ما هو رأيك وما هو الانطباع الذي تولد لديك عن العراق والعراقيين؟ العراق وشعب العراق طيبين جيدين ما شاء الله، أهل الجود والكرم والسخاء. وتذكرت هناك في بلد العراق يعني كنت قبل الزيارة أتخيل أن بلد العراق هو بلد الإرهاب والتفجير والسيارات المفخخة، لأن شاهدنا في كل يوم على التلفزيون الباكستانية أخبار عن العراق، ولكن حينما أتيت وجدته مختلفا تماما. بارك الله فيكم وفي شعبكم أيضا. ماذا تقول عن النجف الأشرف التي نجف الأشرف فيه مرقد إمام العلي عليه السلام، إمام المسلمين مولى كل المؤمنين. الإمام علي هو مولى لجميع المسلمين، لأن النبي صلى الله عليه وآله وسلم قال أخذ بيد علي كما في أحاديث الثقلين في مصادرنا أهل السنة والجماعة، وقال من كنت مولاه فهذا علي مولاه، اللهم والي من والاه وعاد من عاد. كلمة لإخوانك المسلمين من أهل السنة عن الشيعة، ماذا رأيت وماذا تقول لهم؟ أقول كما قال السيد السيستاني حفظه الله: لا تقولوا إخواننا الشيعة بل قولوا أنفسنا. أحسنتم جزاكم الله خير.